دروت ءُ دراہبات بلوچی اکیڈمی ءِ یوٹیوب چینل ءِ چاروکیں دوست ءُ دوزواہاں۔ ما شمئے مراگش ءَ کتاب در ءَ گوں شما ہمتران ایں۔ مرچیگیں مئے کتاب ایں نل ءِ توار۔ نل ءِ توار فقیر محمد امبر پنجگوری صاحب ءِ یک گدارے یا ناولے۔ ایشی ءَ را اے بابت ءَ مزنیں ارزشتے است کہ اے بلوچی ءِ دومی ناول ایں، اولی کہ نازک ایں، دومی نل ءِ توار ایں، واجہ فقیر محمد امبر ءِ۔ اے ناول نل ءِ توار یک برے پیسرا چاپ بوتا، بلے ہنو پدا بلوچی اکیڈمی ءَ 2001 ءَ ایشی چاپ کتا۔ نل ءِ توار ءِ بابت ءَ واجہ فقیر محمد امبر ءَ نبشتہ کتگ کہ اے چہ نازک ءَ ساری نبشتہ کنگ بوتا، بلے چونکہ آئی ءِ کرا مال ءُ متاع ءُ دزرسی نہ بوتا، چمیشکا سید ہاشمی ءِ نازک گدار پیسرا چاپ کنگ بوتا۔ ایشی ءِ پیش لبز ءَ کہ بلوچی اکیڈمی ءَ چاپ کتا، ایشی ءِ چیر ءَ کہ ہما تاریخ ءِ ماہ روچ کہ نبشتہ آں، 5 مئی 1960 ایں۔ تو ہا شاید اے شونداری کنگا ایں کہ اے وھد ءَ تک آئی ءَ اے ناول نبشتہ کتا بوتا۔ اے ناول ءَ گو کہ کوہنیں، بلے وتی قصہ پلاٹ ءِ بندر ءَ یک جوانیں ءُ شریں گدارے۔ نزاناں چیا انچو کہ بازیں بلوچی کتاب ءُ بازیں استاد ءُ نگدکاراں دگہ بازیں کتاباناں باز نامدار ءُ شر گوشتا، ایشی ءِ بابت ءَ آ ڈولیں گپ ءُ تران نہ کتا۔ بلے اے کتاب ءِ کہ ما قصہ ءَ چاریں، ایشی ءِ پلاٹ ءَ چاریں، ءُ ایشی ءِ زبان ءُ بیان ءَ چاریں، تو بیانی گداری ءَ، بیانی ناولی ءِ حساب ءَ اے وتی دراہیں ضرورتاں پورا کن ءُ ایشی ءِ قصہ ہم سرجمیں۔ اے بندر ءَ کہ ناول نل ءِ توار ایں، ایشی ءِ کہ باب آں، اے باب 12 آں۔ اولی ماتو ایں ءُ آخری کلہ ایں کہ آئی ءَ ایشی ءِ تہا نبشتہ کتا۔ اے ناول ءِ قصہ چو بنا بی کہ یک میتگے ءَ یا مردے میران، آئی ءَ را چکے است علی، اے ہمائی ءِ زندمان ءُ زندگی ءِ سرا روت ءُ روان کن۔ چہ پلاٹ ءِ واسطہ خوبصورت ایں کہ کاز اینڈ افیکٹ ءِ بنیاد ءَ ایشی ءَ را دیما برگ بوتا۔ چونکہ علی کہ وتی لوگ ءَ ہلت دنت ءُ دگہ میتگے ءَ رو، آئی ءِ کاز پیدا کتگ کہ میران یک مردے کہ آئی ءِ لوگی بیران بی ءُ آئی ءَ چکے استیں۔ ءُ آئی ءِ واہگ ایں کہ آ وتی آؤکیں زندمان ءَ وتی چک علی ءِ واسطہ بگوازینی، بلے میتگ ءِ ہلک ءِ مردم ءُ آئی ءِ کس ءُ عزیز آئی ءَ را مجبور کناں کہ دگہ سوری بکن۔ ءُ آ سور ءِ توجیل ءَ اے دیاں کہ نوکیں جنے یا علی ءَ کہ ماتوے بی، آ آئی ءِ ہیال ءَ کن۔ تو روایتی حساب ءَ اے قصہ ہمے ڈول ءَ ہوں رو کہ ماتو کہ کئے آئی نام مہناز بی، آ علی ءَ را لوگ ءَ ہمینچو تنگ کن کہ علی مجبور بہ بی کہ در بہ برو۔ اے پلاٹ حساب ءَ قصہ ءِ کاز ءَ را ڈیولپ کنگا ایں، دیما برگا ایں۔ تو علی ءَ ہمے میتگ ءَ دگہ یک سنگتے بی نورا، گڑا علی بیزار بی، ہر روچے در کاں وت نورا رواں۔ راہ ءِ نیما نورا بر تری ءُ بیرا کاں۔ میتگ ءَ شپے ءُ روچ ءَ گار بوگ ءَ پد، علی ءِ پت میران سک نگیگ ءُ پریشان بی۔ پدا نورا ءِ لوگ ءَ رو، اودا ہم آئی ءَ را گوشگ بی کہ نورا ہم ادا نہ ایں۔ بلے دومی روچ ءَ مردم کہ تچ ءُ تارگ ءُ چارگ ءُ شوہازگ ءَ کہ لگاں، گڑا علی ءَ پدا واپس میتگ ءَ کئے ءُ علی آئی ءَ را گوشی کہ، ببخش، نورا میتگ ءَ کئے تو نورا علی ءِ پت ءَ میران ءَ را گوشی کہ نورا دیم پہ وتا، علی دیم پہ وتا شتا۔ ہمدا کہ علی ءُ نورا سداں، نورا دیم پہ میتگ ءَ کئے تو علی دیم پہ کوہ ءَ گار ءُ روت، وتی حساب ءَ تک کہ آپسری ءَ سر بہ بی۔ بازیں پندے ءَ پد آ یک جاگہے ءَ مردمے گندی کوہ ءُ جنگلانی تہا۔ بندر ءَ آ بہادر نامیگیں یک مردے ناول ءِ تہا گوشگ بوتگ۔ آہاں اشتریاں بزاں کاروانے کہ مال ءُ چیز ءُ سامان ءُ بروہارا گون ءَ۔ آنی کاروان ءِ بنجل دگہ جاگہ ایں و بہادر ہمینگو آبدستے ءَ یا دگہ کارے ءَ اے نیمگ ءَ اتکا و ہلی ءَ دچار کپی۔ گڑا ہلی کہ اے مرد ءِ گوما وتی کسہاں بیان کن، تن و شد ءِ کسہاں کن۔ و بہادر ءَ را گوشی کہ آ چون سر سستگ و داں آئی ءَ اتکا۔ بہادر یک مردے کہ رودا یک علاقہ یا جاگہے، ہما علاقہ ئیگیں، ہما دمگ ئیگیں۔ آئی ءَ را گوشی کہ آ ہمود ئیگیں۔ ہلی وتی کسہاں کن کہ آئی ءِ زندگی چون گوستا، آئی ءِ ماتو آئی ءِ زندگی ءَ را چون جنجال و عذاب کتا۔ گڑا بہادر آئی ءَ را گوشی کہ آئی ءَ را زالے ءَ زرناز، آہانا بازیں سالا چک نہ بی۔ آئی ءَ را گوشی کہ ترا اللہ ءَ پمان دیم داتا کہ منا چک نی، تو منی چک ئے۔ گڑا ہلی ءَ چداں زوری دیم پہ کاروان ءَ رو، کاروان ءِ مردمان ءَ گوشی کہ اے منی چک ئے۔ و ہمے حسابا اے مردم لڈ و بار کناں دیم پہ وتی علاقہ ءَ رواں۔ اودا بیگاہ ءَ مغرب ءَ کہ سر باں، بہادر ءِ لوگی ہم گل بی، پرچا کہ بہادر آئی ءَ را گوشی کہ مارا اللہ ءَ چکے داتا، اے نوں مئے چک۔ لہتیں وھد ءَ پد ہما میتگ ءِ دراہیں مردم گوں ہلی ءَ شناسا باں۔ او بہادر ہما علاقہ ہرچی کہ کاراں ہلی ءَ ہمے کار و روزگاراں گوں ہوار گیجی وتی گوما ہمراہی کن۔ بلے ناول ءِ تہا پدا اے گوشگ بوتگ کہ زرناز کہ بہادر ءِ لوگی ایں، آئی ءَ ہلی چچو دوست بی و آئی ءَ را دل نہ بی بازیں کار و چیزاں۔ یک روچے ہلی و بہادر پت کاریا در کپاں میتگا، گڑا ہلی راہا کسنے شیپول یا نل ءِ توار ءَ اشکن۔ گڑا ہلی پتارا جست کن کہ اے چی یے؟ آ گوشی شیپولے۔ و چونکہ آ دگہ علاقہ ءِ مردمے، دگہ علاقہ ءِ مردمے، آئی علاقہ ءَ شیپول ءَ نل گوشاں۔ تو ہمے جست پرساں پد ہلی گوشی منا نلے زور بدے۔ بازیں روچانی گروکیشاں پد پت آئی ءَ را نلے یا شیپولے زوری داں۔ ہلی ہمیشی ءَ را سکی سرپد بیت و باز بلد بیت۔ قصہ کلائمیکس ءَ داکے کہ یک روچے ہلی ہمے نلے جنگ ءَ بی، ہمے میتگ ءَ کہ بہادر ءِ لوگ ایں، ہمیدا میر ءَ را جنکے است کہ میر ءِ یکیں جنکیں۔ آ گوں دزگواراں ترگ بی، گڑا ہلی ءَ گوں نلے جنگ ءَ گندی۔ آ ہمے نلے جنگ ءَ گوں ہلی ءَ یا پہ ہلی ءَ شیدا بی و آئی ءَ دوست داری۔ پدا آ ہلی ءِ گوما ملاقات کاں ہو ہر سے روچ یا ہپتگے سرا ہمے جاہ ءَ ہلی و آہانی گند و نند بی۔ ہمے جنک ءِ نام آشا بی و آشا ءِ دزگوارے بی حنیفہ۔ ہاں، بازیں براں ہلی و آشا ءِ گپ و ہبراں بارت و کاری۔ پرچا کہ جنک میر ءِ جنکے، ہمرو در و آتک نہ کن۔ تو ہلی و آشا ءِ یک عشق ءِ دردے یا ردے بنا بیت۔ پدا رندا یک روچے پت میر ءِ لوگ ءَ رو، گڑا ہلی ہوں رو گوں وتی پت ءِ ہمراہی ءَ۔ ہمودا میر قلم ءِ جنگ ءَ پرمائی۔ قلم ءِ دپا کنگ ءَ پد آشا سرپد بی کہ اے ہلی ایں قلم ءِ جنگ ءَ ایں، وتی محل ءَ ایر کیت و حنیفہ ءَ راہ دنت کہ تو آئی ءَ را بگوش گوں من بمل۔ تو ہمے سلسلہ ءَ ادا لہتیں نگیگیں ویل باں۔ چد و پد آشا ءِ پت کہ میر ایں، آ دگہ علاقہ کہ لار ءِ نام داتا ناول ءِ تہا، اودا یک رئیسے بی، ہمائی ءِ گوما سانگ بندی کا۔ ناول آئی ءِ کردار چو باز دیما نیاتکا ناول ءِ تہا، بلے آ ہمے پیشداری کہ ہمے رئیس عمرا مزن ایں سک، بلے سک سیر و آبدان ایں۔ تو آشا وش نہ بی وتی سانگ و سورا، بلے آہانی سانگ بندی بی۔ پدا ہلی وتی پتا یا وتی مات زرنازا ہمے گپ و ہبراں کن کہ من آئی ءَ سانگ کناں۔ گڑا ہلی ءِ پت کہ تو میر آئی ءَ را گر و نہر کن کہ تئی اوقات و تئی قد اے نہ انت کہ تو مئے جنک ءَ گوں سانگ بکنے و پدا ما اشکتگ کہ اے تئی جند ءِ چک اوں نہ انت، باریں تو کجا چتا؟ و قصہ بھی ہمیش انت۔ بلے پدا ہمے زال، ہمے جنک کہ آشا انت، کہ وھدے ایشانی سور و سانگی ءِ نوبت نزیک بوان بی، گڑا اے سک نادراہ بی، سک بیمار بی۔ دومی نیمگا ہما رئیس لار ءِ، آ کیت کہ ما ستم سور کناں۔ بلے آشا ءِ طبیعت سک خراب بوان بی، آ طبیب و حکیم و ملا و میاں باز کن تو نہ بی۔ آخر ہمے رئیس باز کوشش کن کہ ہرچی نادراہی ایں گڑا منی سانگا بکنے۔ بلے پت ہوں آخر ءَ مجبور بیت کہ یکیں جنک انت، گڑا ہمیشی ءِ لالچ و غرض ءِ حساب ءَ آئی ءَ گوں سانگ ءَ پروشی۔ پدا ملا و میاں آئی ءَ را گوشاں کہ آشا ءَ تک کہ ہما تبے یا ہما مقصدے کہ دلاں اگاں پورا کنگ مہ بی، آسا وش نہ بی۔ گڑا مات باز آشا ءِ پتا را مجبور کن، میرا را، و میر گڈسرا و سرپد بی کہ اگاں منا آشا زندگ ءَ گندگی و زندگ بوگی، گڑا علی ءِ گوما سانگ برگی۔ چمیشکا پدا ناول ءِ گڈسرا علی ءِ پتا لوٹائینی و اے سانگ بندی ءَ گوں اے قصہ ہمدا ہلاس بی۔ بلے ایشی ءِ توکا لہتیں کہ رداں گوشگ بوتگاں باز جوانیں، چونکہ یک جاگے ءَ علی و آشا کہ دچار کپاں تو علی آئی ءَ را گوشی کہ تو مزاحمت بکن و اے گپ ءَ مہ من۔ گڑا جنینانی حقانی حساب ءَ واجہ فقیر محمد عنبر وشیں حساب ءَ ایر گوشی کہ ہما کریکٹر ءِ دپا دنت یا آشا ءِ کہ مئے چاگرد ءَ کہ ما قبائلی چاگردے آں، ہودا جنیناں آ حق و رائٹ یا حقوق نیست انت کہ آ پہ وتا گپے بکناں یا گپے بجناں۔ دومی اے ناول ءِ کہ تھیم ءِ بنیادی صورت ءَ انسان ءِ اسٹرگل ءَ شوکاں پیش داری، دومی سفر ءَ کہ ہر انسانے جاگے ءَ تنگ بی، نگیگ بی، و مارا تاریخ ہوں انچو گوشی کہ آہاں کہ سفر کتا وتی علاقہ لداتا دگہ دیم ءَ شتگاں، آہانی واسطہ نوبت شتر بوتا۔ سیمی اے مارا گندگا کہ ناول ءِ تہا کہ چاگرد ءِ تہا انسان دوستی و عشق مستریں جذبہ ہاں، بجائے طاقت و میری و غریبی و نزوری و ذات و ذریات ءَ۔ اے ناول مارا اے چیزاں کہ استیں پیش داری و دومی عشق کہ استیں ربیدگ ءَ نہ منی و چمیشگا ہمے ناول ءِ گڈ ءَ میر بہادر ءَ گوشی کہ علی منی بچیں و آشا تئی جنکیں۔ منت وار۔